سڀ هڪ جهڙا، سڀ هڪ جهڙا، سڀ هت اهڙا. اڙي دليون اداڪار ديال اسان تون ڏٺو ئي. پڇو ائين ٿا ڄڻ ته مان کيسي ۾ کنيو اٿم. وڏي ڳالهه ٿا ڪريو. ٻڌاء نه ٻڌاء ڳالهاء ته سر سان نڀاڳا. اڃا ڪهڙي سر سان ڳالهايان. ان کان وڌيڪ ٻا سر آهي ڇا؟ بس هاڻي بس نه ٻڌاء اسان وڃون ٿا پاسي ٿي. قمبر رئيس پپن خان ڪاٿي آ ملڻ آيو هوم. رئيس سچي ٿو تون حڪم ڪر ڇا ڪم اٿئي. توکي ڇو ٻڌايان رئيس کي ٻڌائيندم رئيس اچي اچي. السلام عليڪم. وعليڪم السلام. ڍولو ڪيئن اچڻ ٿيو آهي؟ خود وارن ڇورن مون کي وڏو تنگ ڪيو اٿن، پئسا کسي ويا آهن، انهن کي ٿورو گهمري ڏين، ياد ڪرين. ها. اڙي اهي خود وارا ڇورا ايڏا چنڊا ٿيا آهن جو سڄي ڳوٺ کي ذليل ڪيو اٿن. ها رس، اهو ته پنهنجي جاء تي. جيڪو موالي آ اهو به مون کان پئسا کسي ويو ٿي ها. اڙي اهو موالي نشن مان ڪڏهن سڌو ٿيو تنهنجا پئسا پيو کسي. اهو کسي ويو ٽيشن تي ها توهان هن کي ڪجهه ڌمڪ ڏيو ياد ڪرين ها. اڙي ڪمدار جي انهن کي ڏنڊو ڏي انهن کي گهرائي به انهن کي ڇورن کي. ها ڀوتار سائين. وڃ هاڻي ئي وٺي ٿو اچان. وڃ وڃ وٺي اچ. ٺيڪ آ محترم. وڏي مھرباني ائين ڪيو انھن کي صرف قليل ڪيو آ بس منھنجو ڪلام ٻڌ ھا. اڙي ڇڏ بابا ڪلام کي تنهنجي دانهن ٻڌي سي ڪلام کي ڇڏ هاڻي. نه نه ٻڌڻو پوندو ئي ھا او يار منھنجو ڪري ويو چتائي هار منهنجو. واھ ڙي واھ ڍولو ڪلام ته وي آء پي ٻڌائي هئي. رس ڪلام تون ٻڌو ئي ته ڪونه مان ٻاتو آهيان پر انڌو ڪونه آهيان تون ته ڪنن ۾ آڱر وجهي بيٺو هئين. هاڻي ٻڌڻو پوندئي ڪلام منهنجو ها. ڇڏ بابا ڇڏ بس وري ٻئي ٽائيم ٻئي ٽائيم. ٺيڪ آ هاڻي وڃ تون هو اچي پوء فون ڪري گهرائيندومانء وڃ. ٺيڪ آ ٺيڪ آ لازمي. ها وڃ وڃ. ٺيڪ آ مان هلان ٿو. اسان جي ٻي شوٽنگ به هلي رهي آهي ڌوم فلم جي ان جو ڊيلاگ ٻڌاء. ڊيلاگ ڪهڙو ڊيلاگ آ؟ ٻڌائيس جان ريمبو سنڌي ريمبو. جان ريمبو سنڌي ريمبو صحيح آ؟ اڌ صحيح آ اڃا فل ناهي. اڃا باقي ڪيئن هوندو آ؟ پورو ائين نه هوندو آ تون گهٽ ٿو ڪرين. وڌيڪ جڏهن رڪارڊنگ ٿئي پوء مونکي وڌيڪ ٻڌائجانء. فل تياري ڪر اڳنا. ٺيڪ آ حاضر حاضر. اهڙا بي سرا ڊيلاگ هنيائين ته ٻيهر نه کڻندومانء. ٺيڪ آ ٺيڪ آ ٻيهر ائين نه ٿيندو. ٺيڪ آ ڊائريڪٽر صاحب مهرباني انهي فلم ۾ لازمي کڻڻو ٿي. ٺيڪ آ ٺيڪ آ هل هاڻي. ٺيڪ ٺيڪ. ادا جاني بابا ڪٿي ڀلا مسات وارن ڏي ته نه ويو آ. بابا جي مسات وارن سان لڳي ئي ڪونه وري اوڏهين ڪيئن ويندو. مونکي لڳي ٿو متان چاچا وارن ڏي ويو هجي. مونکي لڳي ٿو واقعي اوڏهين ويو هوندو. پوء هلون پاڻ چاچا وارن ڏي. مان ته ڪونه ويندومانء چاچا وارن ڏي متان بابا ڪئي هجي شڪايت هڻي نه پادر وري چاچو. ٺيڪ آ پوء ٺيڪ آ پاڻ ئي موٽي ايندو پيو. سڀ هڪ جهڙا، سڀ هڪ جهڙا، سڀ هت اهڙا.